مئے کہ استیں ہنچو کہ یو این ہر سال کہ استیں 11 جولائی ءَ سیلیبریٹ کاں ایز اے عالمی یوم آبادی ءَ، اور ہمے چیز ءِ بارے ءَ کہ آبادی ءَ ما توازن ءِ نیمگ ءَ، اعتدال ءِ نیمگ ءَ چون برت کناں۔ پیش ءَ مئے پاکستان ءِ پالیسی ایش ات، in the 60s and 70s up to 2000 کہ کنٹرول کنگی ہے پاپولیشن، اور ہمے سلوگن ءَ ہمارا باز نقصان دا۔ اور نوں کہ استیں ہمے کہ پالیسی ہیں، ہمے ملک ءِ، بلوچستان ءِ، ہما پاپولیشن پالیسی ہیں، پاکستان ءِ اور بلوچستان ءِ، آ گوشی کہ بھئی کنٹرول ءِ نیمگا ہما روگا نہ انت، ہما اعتدال اور بیلنسڈ یک خاندان ءِ نیمگا روگا انت۔ اور مرچی ہمے 11 جولائی ءِ مقصد ہمیش ات کہ ہما سوسائٹی ءَ ہمے شعور دیگ بی، ہمے سوسائٹی ءَ شعور دیگ بیت کہ معتدل یک خاندان ءِ دیما کارنت اور اے معاشرہ ءِ تہا مات ءِ اور چک ءِ صحت چنکہ ضروری ہیں، چنکہ امپورٹنس داری یک خاندان ءِ واسطہ۔ پرچا کہ اگہ وقفہ نہ بیتیں اور متوازن خاندان مہ بیتیں تو کنٹینیوس کہ استیں میٹرنل ڈیتھس با، یعنی مات مرنتیں۔ بلوچستان ءَ مئے ماتانی مرگ ءِ کہ ریشو ہیں، آ 1 لکھ ءِ تہا 298 ہیں۔ 298 کہ استیں ایشیا ءِ توکا ہائیسٹ ہیں۔ یعنی بلوچستان ءِ کہ ماتانی مرگ ءِ ہما ریشو ہیں، اے ایشیا ءِ توکا درستاں مستریں ریشو ہیں۔ پاکستان ءِ دگہ صوبہانی تہا ایوریج کہ استیں ماتانی مرگ 186 ہیں، لیکن بلوچستان ءَ 298 ہیں، یعنی ڈبل ہیں۔ تو اے اما پاپولیشن اور فیملی پلاننگ ایسوسی ایشن، ڈسٹرکٹ ایڈمنسٹریشن، اما درا کمیٹڈ ہاں کہ ادا سوسائٹی ءِ تہا، معاشرہ ءِ تہا شعور دیگ بیتیں تھرو اے وڑیں ایکٹیویٹیز۔ انشاءاللہ اما دیما و شعوری اے وڑیں کار کناں کالج اور یونیورسٹیز آنی توکا، تاکہ مردمانی تہا شعور پیدا بیتیں کہ معتدل خاندان اور متوازن خاندان ءِ نیمگا برونت۔ تو ہمے مئے مقصد ات مرچی ءِ سر۔ اے پروگرام کہ پاپولیشن ڈے 11 جولائی ءَ منائینگ بی، اے پاپولیشن کہ استیں ریز بوگا ہیں گلوبلی کہ استیں بلائیں ایشو ہی دنیا ءِ توکا، خاص کر پاکستان ءَ مئے آبادی 25 کروڑ ءَ ابو ایں، چکہ بلوچستان ءِ آبادی ایں، اور پدا ایشو ایشاں کہ مئے کرا لیک آف ریسورسز، فیسلٹی، مطلب کہ ایجوکیشن بہ بی، ہیلتھ بہ بی، مطلب کہ پاورٹی ءِ نظام ڈے بائی ڈے انکریز بوگا ایں، کہ اے مطلب جینڈر بیس ڈسکریمنیشن ایں۔ مطلب کہ اے حوالہ ءَ کمیونٹی ءَ کہ استیں انفارمیشن نے، خاص کر فیملی پلاننگ کہ استیں کانسپٹ مردم ءَ را کلیئر نہیں کہ فیملی پلاننگ ءِ کنگ ءِ اصل مقصد چی، کہ پاپولیشن ءِ کہ استیں ڈائریکٹ ریز کنگ بھی نہیں کہ فیملی پلاننگ یک ایشو ہے۔ فیملی پلاننگ ءِ کنگ ءِ مستریں مقصد ہمیش ایں کہ مردم کہ استیں اویئر باں، ہیلتھ ءِ حوالہ خاص کر ایشوز کہ استیں درپیش ایں، جنین ءَ خاص کر بیسک فیسلٹی نیستاں، ہیلتھ، مطلب کہ بیسک بی ایچ یو، مطلب کہ سی ڈی، آر ایچ سی، مطلب کہ ہر جاگہ مئے ڈسٹرکٹ ءِ توکا اگر ما ڈسٹرکٹ ءَ بزوراں، اودا اویلیبلٹی نیست ایں، ڈسٹرکٹ بیس ءَ، کمیونٹی بیس ءَ، مطلب کہ گیشتر مئے 60 ءَ پلس کہ استیں مردم رورل ایریا نشتگاں، اودا کہ استیں ہیلتھ ءَ ایکسس بھی کہ استیں جنین ءَ نیست ایں۔ اے کہ استیں پروگرام ءِ مستریں مقصد ہمیش ایں کہ استیں ما آرگنائز کتا یک یوتھ آنی یک بلائیں کہ استیں مئے پارٹیسپیشن اے بوتا کہ اویئرنس آیاں گین کتا کہ جنینانی ایشوز چیاں، فیملی پلاننگ کہ استیں اصل مقصد چی ایں، او کہ استیں پاپولیشن ءَ مطلب کہ چچو ڈیکریز کناں، اے حوالہ ءَ کہ استیں انفارمیشن مئے کہ استیں مئے اسکالر استاں، موٹیویشنل اسکالر آں کہ استیں آ یوتھ آناں کہ استیں اویئرنس کریئیٹ کتا، فردر کہ استیں ہما یوتھ کہ استاں امپاور آں اے حوالہ ءَ کہ وتی انکم ءَ مطلب کہ چچو ریز کناں، او کہ استیں وتی فیملی ءَ چنچو کہ استیں یک ٹارگٹ اے زورا کہ چو فیملی ءِ کہ استیں مارا ضرورت ایں، اے فیملی ءَ ما چنچو سسٹین کناں، ڈیولپ کناں، اے ایجوکیشن ءَ، اے ہیلتھ ءَ، مطلب کہ چنچو کہ استیں ما مینٹین کناں۔ پہ اے پروگرام ءِ خاصیں مقصد ہمیش ایں کہ اویئرنس کمیونٹی بیس ءَ ریز بہ بی حوالہ کہ ہما پاپولیشن ءِ کہ استیں کنٹرول ءَ کہ استیں چنچو بکن۔ ما باز چیز سیکھے، ما باز ہمچین بوتاں و ما باز چیز سیکھے، ما لوٹاں کہ دیما اے وڑی پروگرام ہم بہ بیت۔ مئے واسطہ سک باز فائدہ ایں، اے چیز پروگرام سک فائدہ بو۔ مئے واسطہ ما باز چیز سکے۔